واجہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ ئے ڈاڈ ئے؟ جوڑ ئے ڈاڈ ئے، واجہ شکر الحمدللہ۔ درنگ ئے؟ شکر الحمدللہ، طبیعت وش ئے؟ شکر اللہ احسان۔ واجہ بازار مسیت کجے؟ مسیت اشیں واجہ، اے گلی ءَ گندگا ئے نا، تچکا، ہمے گلی تچکا برو بس مسیت ایں، بس ظاہر بی۔ مہربانی واجہ، اے مسیت ءَ ظہر نماز ءَ رند منا جلسے ایں، تاہم بیا من گپاں گوش دار۔ تئی جلسہ زانے چی بارے ئیگیں؟ مردماں بہشت راہ پیش داراں۔ بل اڑے ملا، تو اگاں مسیت راہ نہ زانے گار ئے، نندے مردماں بہشت راہ سوج دے، واسرا مئے وقت خراب کو۔ دیرا ملا، من روگا آں۔ ایشی ءَ منا گواکاں ہوار کو، را مسیت ءَ مردم منتظراں۔ مردم جند دیوانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب استاد، ازی پجر ءَ نیاتکا نماز ءَ، زیکے بیگاہ اودا توپی لیبتا۔ بچہ تو چے نماز ءَ نیاتکی ئے؟ استاد، من مریض بیتگوں۔ استاد دروگ بندی، من وت دی توپی لیبا، مگو بیا نماز، اشی نیا نماز ءَ۔ تے دگہ چکری میا مسیت ءَ نماز ءَ ما بزانوں ترا لٹ، اے لٹ ءَ گندے تئی جان ءَ ما پروشونی۔ من واناں شما تکرار کنے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ واجہ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ تو چطور ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ واجہ مارا پہل کن، شما مزاحم بیتے، شما گوانڈواں درس دئیگا ئے۔ پروا نی، پروا نی۔ واجہ گپ اشے کہ من گوانڈویا نماز نہ کن، من حیران تو چطوری بکنوں؟ تو نماز فائدہ ءُ فضیلتاں گوشے گوں۔ واجہ اے فائدہ فضیلت من نماز ءَ گوشتگاں، مثلاً نماز فائدہ انچکا فضیلتی ایشا، ہاں، بلے اصلاً ایشی گوش بنا نروانی، من حیران کتے ایشی چطور بکنوں؟ نی مزن نماز نہ کن۔ وتی چکا بگش، اگہ تو نماز وانئے، بہشت و بہشت درستیں چیز آئی ءَ رساں۔ چوشیں گپ من نہ واجہ، بلے افسوس کہ اشی گوش گورا اوں نہ گوزاں۔ من گوشتہ واجہ بہشت ءَ نار ءَ، بہشت ءَ ہور ءَ، بہشت ءَ نیباگ ءَ، بہشت ءَ ہزار مدل شراب ءَ، بلے اے شوم دل ءَ اثر نہ کناں، نماز نہ وانی۔ جہنم ترسی بگا، جہنم سختی مصیبتاں بگوشی۔ چکا بگش، اگہ تو نماز نہ وانئے، جہنم سختی مصیبت درست سری کایا۔ بے فائدہ ایں واجہ، بے فائدہ۔ اے شوم ءَ شر گوشتہ، ما جہنم آس گوشتہ، زکوم گوشتگاں، ایدگہ چیز گوشتگاں، بلے ما نزانوں اے شوم دل ءَ چیا اثر نہ کناں، نماز نہ وانی۔ نی ما حیران کتہ چی بکنوں اشیا۔ شر، اشی آخری ہبر چی ایں؟ چی واسطہ نماز نہ وانی؟ واجہ آ گوشی اولا تو نماز بوان، ما وانوں۔ داں تو نماز نہ وانے، ما نہ وانوں۔ شر، تو وہدے کہ تئی جند نماز نہ کن، چکا چطور وانینے؟ او سنگتاں، وہدے کہ پت جرند نماز موانی، لوگ مردماں ہچبر نمازی کت نہ کن۔ داں وہدے کہ وا ہما شریں کارا مکن، آئیا چطور انتظار بہ بی کہ منی لوگ مردم شر ببن؟ اولا وتا شر کن، رندا گڑا تئی چک و تئی لوگ مردم شر بن۔ اللہ ءِ باہوٹ ئے۔ وشیں استاد، تو وت درسا بدئے۔ وشیں۔ واجہ، واجہ، بیا کہ من بدبہت بیتوں۔ منی فلم ءَ بو، یکچال ءَ بو، زر ءَ برتاں، سور ءَ برتاں، درستیں چیز ءَ برتاں، بس یکے کالی ءَ نہ بو، نی مس بند کنئے، نام سوچ کنئے، ناکنا چارئے، ہرچی کنئے بکن، اے دزاں درگیر۔ شر کہ وہدے کہ تئی درستیں چیزے برتاں، کالی ءَ چے نہ بو؟ واجہ کالی سرا شیرے وپتگا، شیرے۔ شیر کئے؟ شیر منو واجہ، منو نا۔ بلے من تو جلدی کن، منی درستیں چیزے منی چمانی دیما برتنی، تو وڑی کن۔ سار باتے۔ چیا؟ شیری ہو نا؟ آؤ نا۔ کگن من دیما؟ واجہ دزا دارگی جنا منی زندگی برتگی، پد منی چمان دیما پاک۔ پادا، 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 پادا۔ واجہ۔ پادا، پادا۔ کبوتر دل افتاده دامش، ای کاش بدانه چنی مخامش، ای کاش بدانه چشام به راهه، توی شوای تاریک و سیاهه. کبوتر دل افتاده دامش، ای کاش بدانه چنی مخامش، ای کاش بدانه چشام به راهه. ادا دولتی مدرسہ ءَ تئی درس چطور اَں؟ درس شر اَں۔ شر اَں؟ آؤ۔ شر، بیا من ترا املا ءَ گروں، بیا ادا۔ ادا ترا املا ءَ گروں، نین۔ نین من ترا املا ءَ گروں، چرو چطور لکھ۔ آب۔ دریا۔ آبی، آبی۔ باران۔ صابون۔ لک باد، باد، ابر۔ ہاں۔ نی تئی چارونے برے شر اں، تئی چارونے۔ ہاں، ادا چارون۔ ہاں۔ آب، دریا، آبی، باران، صابون تو سے سئے دندانے گوما لکھتا۔ صابون و ہما سواد بی، سے سئے دندانے نبی تو سے سئے دندانے کتا۔ ابا جان، صابون نہ چے دندونے گوما بلکا کچ نکا۔ تئی ملا راست گوشی تو ڈانپی ئے کمبا۔ اڑے مقصد لکگیں، مقصد گج کنگ نئے۔ صابون نا شر سرا لک، صابون نا گوں یہ سے دندانے گوما نہ لکاں، آ سوادی گج کان کن۔ شر من ترا ریاضی ءَ جست کنوں۔ ترا 20,000 گوں تو دات دکان والا یا 15,000 چیزو۔ نی دکان والا دگہ چیچو ترا بداں؟ 10,000 من بداں۔ یہ چطو؟ انچو نا۔ ماری کو چیز ارزانا بکتا۔ 15,000 چیز، 10,000 بکتا۔ بچہ تو پاکیں ڈانپی۔ من نزانوں باری تو قبول بئے نہ بئے، تو لکگا لگ۔ تو نہ مکتبا شر بئے، مکتبا اوں انچو گوشاں تو ڈانپی ئے۔ ادا اوں تئی وانگ گشاں۔ 15 دے ما ترا ادا جم و تفریق چیک پرسگا اوں۔ تو روئے تو وتی اڑی مڑیاں گوشے تو بس بگو 20,000 ءَ 15 را چیچکو بچی۔ تو گوشے ما اڑی کو، یہ کو، آ کو۔ ملا مدام گوشی تی چک ڈانپے۔ من گنتے ملا شگاناں کوش، مرچی باریں سجاد ءَ چکاسوں، چارو چی بی۔ ہاو۔ ابو ترا چن کویا؟ اڑے ڈانپے منوں۔ ترا و گلیت کونا، چے ترا چنائے؟ گڑا حتما تی موت ایں۔ صبر کن مرو درا پچ کنو کاں تو لکگا لگ۔ لکگا لگ مترا انگت جست کنو۔ انی در جنگی ٹیم ایں۔ ابا جان، صابون نہ چے دندونو کے۔ ابا جان، ابا جان، صابون نہ چے دندونے کوما گوج نکا۔ لکا گوج نکا۔ واقعی تی ملا راست شی تو ڈانپی ئے۔ زانو مقصد گوج تو گوج نہ۔ راست۔ بگو 10,000 من بداں۔ 10,000 من بداں۔ یہ چطو؟ چی چطو؟ نا، بگا۔ ترا کلیت کونا، چی ترا؟ جنائے۔ چنائے۔ پدا برو۔ ترا کلیت کونا، ترا چی چنائے؟ وہ ترا و کلیت گونا، چی درا جنائے؟ گڑا حتما تی موت ایں، کلیت تی نبرتگاں گوں۔ نا پدا رو۔